التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد، یا قائم آل محمد ادرکنی فی سبیل اللہ۔ صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، مالک دا نام بہت بلند ہے، بلند آواز نال ٻولو، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے، حیدری۔ علی علی مشکل کشا علی، مومن اور منافق دی پہچان علی۔ حسینیت، سب ٻولو، حسینیت۔ اس نعرے دی ضرورت ہے، بلند آواز نال ٻولو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں تے لعنت، مولا علی علیہ السلام دے ہر دور دے ہر دشمن تے لعنت۔ جیڑھا ڄاݨ کے سوچ سمجھ کے لعنت نہ کرے، اوندے تے وی لعنت۔ صلوات ہکا پڑھو، رل کے پڑھو، میں سئیاں دی نوکری شروع کراں۔ اللہم صلی علی۔ اے پکھا اتلا بند چا کرو، اے پکھا جیڑھا ہے، مہربانی ہوسی۔ ہک صلوات ایسی پڑھو، جیڑھے ٻاہر کھڑن، گھراں چ ٻیٹھن، انہاں کوں پتہ لڳے جو مجلس جاری ہے۔ اللہم صلی علی۔ 12ویں آقا دی آمد و سلامتی واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی۔ میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، ہر ساہ وچ نجف دا شاہ ملسی۔ ہتھ سلامت راہون جیڑھے مولا دے فضائل اچ بلند تھیندن۔ دعا کرن شالا امام حسین علیہ السلام دے روضے نال مست تھیون، مولا عباس دی ضریح نال مست تھیون، مولا رضا بادشاہ دی ضریح نال او ہتھ مست تھیون جیڑھے مولا دی تائید اچ بلند تھیون۔ قبلہ کوئی ذاکر بݨ کے نہیں، طالب علم ہوݨ دی حیثیت نال نوکری ہے۔ کہیں بندے کوں میں نہیں آکھݨا، میݙو ݙیکھو، کنتے ٻیٹھے رہندے ہو، ہک ڳل ضرور کریساں، کیونکہ جتھاں ہی مولا نوکری ݙیوائی، اے ڳل واجب سمجھ کے کیتی، بھئی ایں دنیا توں ایسا مومن عزادار تے حسین دا ماتمی بݨ کے ٹر، تاکہ جݙاں توں قبر دے وچ ونڄیں تاں تیکوں تیݙا امام آکھے، تیکوں اڄاں جیوݨا چاہیدا۔ کم از کم ایسا کردار ہووݨا چاہیدے ماتمی تے عزادار۔ اللہ میرے بھائیاں دی محنت، خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اس مجلس دے جتنے بانی ہن مالک، انہاں دے مال رزق اچ مزید برکت عطا فرما۔ امجد بھائی کوں نال بھراواں دے نال، خاندان دے نال، اہل علاقہ دے مالک آباد و شاد فرماوے۔ اور میرے بانی چاچو عاشق حسین دی محنت مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ چاچے دے بیٹے نوں تکلیف ہے، دعا منگو، پاک ذکر دا صدقہ مالک بے عیب صحت عطا فرماوے۔ بے اولاداں نوں مالک ماتمی عزادار بیٹے عطا فرماوے۔ اے جنہاں دیاں اولاداں ہن مالک انہاں دیاں زندگیاں دراز فرماوے۔ مقام مقدسہ دی مالک حفاظت فرماوے۔ بالخصوص بی بی the روضے دی مالک حفاظت فرماوے۔ اہم دعا پیا منگنا، کوشش کرے آمین آکھائے۔ جتنیاں اکھیں کربلا و شام واسطے سکدیاں ہن مالک اسے سال 14 دا زوار بݨا۔ ہمیشہ سادات دے ویڑھے وسن۔ حجت خدا 12ویں شہنشاہ دا مالک ہݨے ظہور فرماوے۔ اور ساکوں مولا دے متھے لڳݨ دے سارے آکھو قابل بݨاوے۔ اور ہک ٻئی دعا ہئی میرے ذہن اچ پہلے ہئی، وت ہݨ یاد آ ڳئی ہے۔ جتنے مولا امام حسین علیہ السلام دے عزادار ماتمی زیارات تے ویندے پئن یا پہنچ چکن یا واپس پئے ولدن، سارے دعا منگو مالک انہاں تمام عزاداراں دی، مولا دے زواراں دی مالک قدم قدم تے حفاظت فرمائے۔ کوئی ذاکر بݨ کے نہیں، دعا دی خاطر حاضری ہے۔ قبلہ، دنیا دی کسے کتاب وچ میں نہیں پڑھا جو محمد و آل محمد دے فضائل پڑھیندے پئن، بندہ ہووے منݨ آلا۔ بیٹھا ذکر اچ ہووے، بندہ سر ہلاوے تے ثواب تھیوے۔ اللہ سوہݨی زبان عطا کیتی ہے، یا اللہ دے گھر اچ ٻولے یا 14 دے ذکر اچ ٻولے۔ مہربانی۔ اللہم صل علی محمد۔ اے پڑھݨ آلاں کوں تساں ہی داد ݙیوݨی ہے۔ کوئی ٻاہروں ٹیم نہیں آوݨی جنہاں آ کے اتھاں ٻولݨے، تساں ہی ٻولݨے۔ تے جیڑھے مخلص عزادار ہو، میں آہدا رہناں بھئی ہر مولا دے مداح خوان کوں دلوں دعا ہی کیتی کرو تے داد ݙتی کرو۔ اے تساں داد نہیں ݙیندے، وت کجھ ایہو جیہے بے بختے ہن جیڑھے اپݨا مجمع نال گھدی ودے ہن۔ اے تہاݙا حق بݨدا جیڑھے مخلص عزادار۔ اس کریم اللہ نے ساݙے تے ٻہوں وݙی کرم نوازی کیتی، ساکوں پنج 12 14 جیسے رہبر عطا کیتے۔ ایویں تھوڑا تھوڑا ٻولیسو۔ 12 امام عطا کیتن، 12 دے 12 سید، 12 دے 12 بے عیب، 12 دے 12 معصوم اور 12 دے 12 ہکی چار دیواری چوں۔ یا علی۔ میں کیا آکھیا، میݙے جسم وچ جے تئیں ساہ ملسی، ہر ساہ وچ نجف دا شاہ ملسی۔ بندہ بیٹھا ادھ اچ ہووے، ٻولے نہیں، قبلہ ارمان ڈھیر لڳدا ہے، ول ڳلا ولا چا کریندا، میݙے جسم وچ جے تئیں ساہ ملسی، ہر ساہ وچ نجف دا شاہ ملسی۔ ایویں سمجھ پل صراط تے، جیکوں شاہ ملسی، اوکوں راہ ملسی۔ ہتھ بلند اچے، نعرہ حیدری۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ امام حسین علیہ السلام دی عزاداری کوں روکݨ واسطے عزاداراں تے بڑے بڑے حملے کرائے ڳئے۔ امام حسین علیہ السلام دے زواراں کوں بساں توں لہا لہا کے انہاں دا شناختی کارڈ چیک کر کے شہید کیتا ڳیا۔ وجہ کیڑھی ہئی؟ بھئی اے قوم ݙر ونڄے، اہل بیت دا ذکر رک ونڄے، اے مشن، اے عظیم عزاداری، اے رک ونڄے۔ اس علاقے آلیو، میں آہدا رہناں انہاں کمینہ لوگاں دی بھل ہے۔ اے قوم کݙاں ݙر سڳدی ہے؟ جھکتا نہیں یہ سر کسی ظالم کے سامنے، ہمت ہی ایسی دے گیا سجدہ حسین کا۔ ہتھ بلند اچا، نعرہ حیدری۔ مہربانی سائیں، مہربانی۔ اس ماحول وچ میرا دل ہے، میں مجلس دی ابتدا ہک سوہݨے جیہے قصیدے توں شروع کراں۔ نہیں، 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 سارے آکھو تاں میں پڑھدا نہیں، تاں میں صاحب اساں ٻیا حلالاں دی پنی ہوئی خیرات ہے۔ اے ساراں دی صلاح پڑھوں قصیدہ۔ قصیدہ میں ہکو ہی پڑھݨے تے او وی بزرگاں دے انداز وچ۔ کچھی دا ذاکر ہووے، کچھی آلی ذاکری امجد بھرا کریندا نہ ہووے، ذاکری سمجھیندا نہ ہووے، تاں اوترا ذاکری کرݨا چھوڑ ݙے۔ اس عظیم دھرتی تے بزرگاں آلی ذاکری اور بزرگاں آلے انداز کوں زیادہ پسند کیتا۔ میرا دل ہے ہکو قصیدہ پڑھاں تے او وی بزرگاں دے انداز وچ پڑھاں۔ اے سامݨے کیمرہ لڳا کھڑا وے، عارضی کیمرہ وے۔ اے مٹ ونڄݨ آلے کیمرے ہن، اے کیمرے ختم تھی ویسن۔ میݙے عقیدے مطابق ایں مجلس دے وچ ہک کیمرہ لڳا ہوندے 12ویں شہنشاہ دا۔ وت کوشش کیتی کرو، فضائل آلے چہرے تے رونق ضرور رکھی کرو۔ کیوں؟ جݙاں 12ویں شہنشاہ کول فوٹو ونڄے، پتہ لڳے منݨ آلے ٻیٹھے۔ مہربانی۔ آؤ بھائی۔ اجازت ہے جناب، پڑھیے قصیدہ۔ اچھا، جیڑھے زبان نہیں ولیندے، تھوڑا جیہاں ایویں سر چا ہلاؤ، میکوں پتہ لڳ ونڄے بندہ جیندا ٻیٹھے۔ جیڑھا مجلس اچ قبلہ نہ ٻولے، ساݙے حساب اچ او بیمار ہے۔ سکھا سیتا بندہ داد ہی ݙیندا تے جیویں اوویں حیاتی ہووی چنڳا گھڑا پڑھدے، کوئی ڳل تاں کریندی ہے بابا۔ تے ہمیشہ ٻاہروں فتوے اوہے لیندن جیڑھے مجلس اچ نہیں ٻولیندے، جو پہلے منجھ کٹی تے اتلا واݨ وٹیندا ڳیا۔ اصل واݨ تاں وت او آپ وٹیندا جیڑھا مجلس اچ مڑی ٻولیندا نہیں۔ ٻولے کرو خدا دے بندے، میں سید آں منبر حسین تے سچ آکھ ریہاں، ایندا اجر کسے ذاکر مولوی نہیں ݙیوݨا، ایندا اجر بھائی جان قبر اچ ملسی۔ قبلہ سائیں جݙاں قبر اچ ویسوں، میݙے مرشد علی دی کرسی لڳسی، اتھاں پتہ لڳسی بھئی ذکر علی دے وچ ٻولݨ دا مقام کتنا۔ کوشش کرو جتنی اچی صلوات ہوسی، اتنا اچا قصیدہ ہوسی، اچی صلوات ہوسی۔ تھوڑا جیہا سوکھا کرے۔ آؤ بھائی، آؤ، بسم اللہ۔ میں تاں کوئی انتظار ہی نہیں کرایا۔ میں تاں تہاݙے مزاج چیک کھڑا کرایا۔ ہتھ کھولو، ہتھ جیڑھے جوان ٻیٹھے ہو، ہتھ کھولو بابا۔ بلند کر سینے۔ امجد بھرا رنگ لڳائے میرا وی ہونا۔ میرا مولا نجف چھوڑ ایں بارگاہ اچ آ، پچھلے نعرہ نہیں مریندے۔ ہتھ کھڑا کر کے حیدری، او حلالی صدا دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی وِلا کوئی۔ بولو، ہتھ حیدری۔ کیا بات ہے، ہتھ سلامت رہن بھائی۔ مہربانی ویر ہن۔ کیا بات ہے تھوڑے سݨن دی۔ بڑی مہربانی۔ اے او قصیدہ ہے جیکوں مومن نال رل کے پڑھائے نے۔ ہک دفعہ سارے پڑھو، او حلالی۔ میرے کول قسم چا چوا، علی دا منکر حلالی ہو ہی نہیں سکدا۔ جیندے دل وچ علی دی وِلا کوئی نہیں، او حلالی صدا، او حلالی صدا، جیندے دل وچ علی وِلا کوئی نہیں، جے علی دے برابر کنی کھڑے، ول حرامی جو ہو گلہ کوئی۔ ہتھ چا، علی حق، علی حق۔ مہربانی، بڑی مہربانی بابا۔ او طبیعتاں پریشان تاں نہیں پیاں تھیندیاں؟ قبلہ سائیں، جیڑھا بندہ سپیکر تے کھڑا ہوندا ہے، اوندی ہر چہرے تے نگاہ ہوندی ہے۔ اگر تہاݙے چوں کوئی بندہ اٹھی کے منبر تے آ ونڄے، سارے بندے ایویں ݙیسو جیویں میکوں پئے ݙیسو۔ تے میں حلفاً قبلہ او بندے ݙکھا سڳداں جنہاں حالے تئیں منہ نہیں ہلایا۔ کیݙا سوہݨا ناں ہے تہاݙے پیر علی دا۔ خدا دی قسم ہے، ہک دفعہ نام علی چاوݨ نال 16,000 ختم قرآن دا ثواب۔ پر میں اپنا کریا، چھیواں آقا فرمیندے، او وی کسے عام بندے دا پڑھا ہوئے نہیں، میں چھیویں امام دا پڑھا ہوئے۔ کہیں دے ناں چاوݨ نال یا کہیں دے پیر دے ناں چاوݨ نال اتنا اجر ہے تاں توں میدان اچ نہیں۔ اے وکھری عطا ہے تیݙے تے، فقط تیݙا مرشد علی ہے جیندے ناں چاوݨ نال اتنا اجر ملے۔ دعا تے جڑ ڳئے ہو۔ تاں وت کنجوسی نہ کراں، قبلہ شعر ہی پڑھ ݙیواں۔ ڈھیر سارے بندے ہن، محمد و آل محمد دی محبت دل اچ ہے کوئی نہ، تے ہر سال ویندن بے بختے حج تے۔ اچھا، ہݨ بندے سوچݨ پئے ڳن بھئی حاجیاں کوں بے بخت آکھس، ہک ڳل دا تساں میکوں جواب ݙیو۔ لالا جی، جیڑھے بندے دے دل دے وچ محمد و آل محمد دی محبت نہ ہووے، کیا او بختاں آلا ہے؟ ٻولو، سر تاں ہلاؤ چا یار۔ کائنات اچ اس توں وݙا بدبخت بندہ ہی کوئی نہیں۔ اتھوں حج تے ویندے تے اپݨے آپ اچ آہدن، سئیں حج تے پئے ویندے تے ساݙی تھیوݨی وے اتھاں اللہ نال ملاقات۔ اللہ کوں ونڄ کے ملسوں۔ انہاں کوں سید مشورہ ݙیوݨا چاہندے، میری صلاح من، اگر اللہ نال ملاقات کرݨی ہے تاں پہلے کربلا ونڄ۔ ٻولو یار، ٻولو جیڑھے ٻول سڳدے ہو۔ اللہ نال ملاقات کرݨی ہے تاں علی دی محبت دل اچ رکھ، 14 دی محبت دل اچ رکھ۔ ایویں ویسیں مکروں تیکوں صلہ کیا ملے؟ میں پیا آہدا توں جو ہر سال کیا بات ہے، بڑے سوہݨے بھائی۔ اپݨے کیتے گناہ دا کڄ ونڄ کر، جے علی نال ویندیں تاں سݨ حاجیا، خالی چکر مریندیں صلہ کوئی۔ ہائے ہائے، ہتھ چا حیدری۔ بڑی بڑی مہربانی۔ اللہ تہاکوں سلامت رکھے، ہمیشہ گھر وسدے رہون۔ جنہاں گھراں تے میݙے مرشد عباس دا علم لہرے۔ بڑے ہی سوہݨے انداز نال مولا دا ذکر سݨدے ٻیٹھے ہو۔ اللہ تہاݙے مرحومین دی مغفرت فرماوے۔ اور اس علاقے آلیو، کثرت نال بانیان واسطے دعا منگی کرو۔ مالک میرے بھائیاں دے مال رزق اچ برکت عطا فرمائے۔ اور زیادہ توں زیادہ دعا کرݨی چاہیدی ہے، کیونکہ تہاݙی ساݙی بخشش دا ذریعہ بݨیندن۔ مالک میرے ویراں دے مال رزق اچ مزید برکت عطا فرمائے۔ پیارے بھائی دا حکم ہے، امجد دا حاضری ضروری سمجھی ہے۔ ہاں، رووݨ دے موسم، رووݨ دیاں رتیں۔ اے کیڑھا مہینہ ہے؟ ٻولو۔ ہائے۔ میں سوال کیتا ہے، ویرݨ بندہ کثرت نال جواب ݙتا ہے، اے ہے چہلم دا مہینہ۔ کافی سال ہو ڳئے ہن کہ بھلا مظلوم دی ثنا خوانی کرے۔ تجربہ ہو ڳئے، میں ڄاݨداں، بندے مظلوم دی مجلس واسطے گھروں رو کے ٹردن۔ اس مظلوم دی مجلس تے پئے ویندے ہیں، جیکوں سکیاں بھیݨیں رڄ کے نہ۔ تہاݙی عظیم دھرتی تے وکھری عطا ہے، مصائب دے عاشق لوگ ٻیٹھے ہو۔ بھراواں دیاں لاشاں توں بابا بھیݨیں ایویں ٹرین۔ ہے تاں کر سڳدے جیڑھے نہیں رو سڳدے۔ ایویں ٹرین جیویں لڳدی ہی کجھ نہ۔ میݙا ارادہ کجھ ہور ہئی، ولا بھائی موجود ہے، انہاں حکم ݙتے، سیدزادہ، تساں پاک بیبیاں دے معاملہ آلی مجلس ڈھیر پڑھدے ہو۔ اے ہے چہلم دا مہینہ، علی دیاں دھیاں بھراواں دا چہلم کرݨا بݨے۔ اللہ دے ناں تے سب کوں سݨائے، علی دیاں دھیاں دیاں جو قیداں چھٹیاں۔ ہائے نہیں تھیندی، جیڑھے جوان ٻیٹھے ہو، ہائے کر چھوڑے۔ پاک بیبیاں وطن تے کیویں ولیاں؟ اچھا، جیڑھے سوچیندے ٻیٹھے، میکوں ہک ڳالھ دا جواب ݙیو۔ سیداں ہتھ ٻدھی کھڑاں، میکوں انصاف نال ݙسو، بابا کیا قیداں سوکھیاں چھٹیاں؟ ٻول کے جواب ݙیو، زبان رکھدے ہو، قیداں سوکھیاں چھٹیاں؟ اے تاں انہاں پاک بیبیاں کوں پتہ ہے، جنہاں بھراواں دے قاتلاں دے رلے بازار ݙٹھے، دربار ݙٹھے، کئی کئی گھنٹے کھڑ کے میݙیاں سئیݨیں نروار ݙتے۔ تہاݙے ساݙے معاشرے دا رواج ہک ہے، ہک سوال کرینداں، میکوں جواب ݙیوائے۔ اللہ نہ کرے تہاݙا ساݙا کوئی ویرݨ دنیا توں ٹر ونڄے، اساں تساں اوندا چہلم کتنے ݙیہاڑاں بعد کرے؟ ٻولو۔ 40 ݙیہاڑاں بعد۔ بھائی جان، تیݙی لڑھدی ہنج دی قسم، قسمت علی دیاں دھیاں دی، جنہاں بھیݨیں بھراواں دا چہلم پورے ہک سال بعد۔ مرحبا، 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 مرحبا۔ اے معیار ہے تہاݙا، نوکراں سائیں۔ علی دیاں دھیاں کوں پرچاوݨ ہے، رڄ کرو، زندگی دا کوئی پتہ نہیں، ہو سڳدا ہے متاں کہیں دی آخری مکاݨ ہووے۔ بھیݨیں بھراواں دا چہلم قبلہ بھراواں دے گھر ونڄ کریندیاں ہن۔ جوانی نصیب ہووی، اے وکھریاں بھیݨیں ہن جنہاں چہلم بھراواں دیاں قبراں تے۔ ایہے جملے میں پچھلے ݙیہاڑے ہک مجلس تے آکھن، سال بعد بھیݨیں بھراواں دا چہلم کرݨ آئیاں۔ بھائی جان، تیݙی لڑھدی ہنج دی قسم، مجمع چوں ہک چٹی ݙاڑھی آلا عزادار اٹھی کھڑا ہے تے منہ تے ماتم کر کے آہدے ہیں، سیدزادہ، سال بعد تاں ہوندی برسی۔ سال بعد کیا ہوندا ہے؟ برسی ہوندی ہے۔ تساں پڑھدے کھڑے ہو، سال بعد بھیݨیں بھراواں دا چہلم کرݨ آئیاں۔ امجد، میݙیاں بے وس اکھیں وس پئین، میں آکھیا نہ روا۔ بابا تہاکوں کیا غربت سݨاواں، جݙاں بھراواں دا چہلم ہا، بھیݨ دی ستویں پیشی ہئی۔ رولا ہے، رولا ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ جی بابا، جی، جی، نوکراں جوانی نصیب۔ جݙاں بھراواں دا چہلم ہا نا، تاں بھیݨ دی ستویں پیشی ہئی۔ مجلس مکسی تے وسدے گھر ونڄ ݙیکھسو۔ اے سیداں، اے قبر حسین دی شبیہ ہے جتھاں میں جھولی چا کے دعا منگ رہیا۔ گھروں پنج بندے چل کے آئے ہو، میں دعا کر رہیا، پنج دے پنج خیریت نال گھر ول ویسن۔ دو چل کے آئے ہو، دو دے دو بندے خیریت نال گھر ول ویسن۔ تھوڑی دیر واسطے انہاں پاک بیبیاں دی غربت دا جملہ پڑھدا ہاں۔ ویرݨ جنہاں دا وطن توں 53 ٹرا ہا، تے باقی جیڑھے بچ کے ولن، او تہاݙے چھوٹے ٻچے ڄاݨدن۔ اے مجلس مکسی نے، ٻچاں کول چا پچھیں بھئی 53 چوں کتنے واپس ولے؟ اے ٻال ہی تیکوں رو کے جواب ݙیسن جو 53 چوں ترے۔ اور اساں پڑھݨ آلاں دی مجبوری ہے، ترے محمل ایں واسطے پڑھدے ہیں جو پور اتنا بچ ڳیا، جیڑھا ترے محمل اچ سما ڳیا ہے۔ میݙا پنا ہویا ویݨ ہے، عزادار گواہ ہن، پورے ملک اچ اے ویݨ میں پڑھا۔ ہݨ تاں ہر ذاکر پڑھدا ہے۔ سب توں پہلے اے مجلس اساں اپݨے ٻیہل شہر دے وچ لکھاں دے مجمع اچ، 22 چہلم بہت بڑا اجتماع ہوندا ہے۔ عزادار جیڑھے سوشل میڈیا تے رہندے ہن، ݙٹھا ہوسی، اتھاں سوالی جوابی مجلس پڑھی ویندی ہے۔ ہک پاسوں میݙا بھائی محمل گھن کے آندا ہے، بھائی فیاض، جیڑھا ذاکر وی ہووے، سوالی جوابی مجلس ہوندی ہے، اتھاں کربلا دا منظر ہوندا ہے، بندے منظر برداشت نہیں کر سڳدے۔ ماحول بڑا عجیب جیہاں ہے۔ میݙا دل ہے، او جیہی مجلس تاں میں نہ پڑھ سڳدا، پر کوشش کرینداں، جیڑھیاں اکھاں خشک رہ ڳیاں انہاں دی خاطر او ویݨ پڑھداں۔ ہو سڳدا ہے تہاݙی یا میݙی آخری مکاݨ ہووے۔ بزرگاں دے انداز وچ ویݨ ہے۔ ہے ساراں دی اجازت بابا؟ ہک چھوٹی جیہی تکلیف ݙیساں، سارے جھولی پھیلاؤ۔ کوشش کرو، اتھاں آوݨ دا کوئی مقصد ہے۔ میں سیداں امام دا سب توں چھوٹا ذاکر ہاں۔ ویݨ پڑھداں، اگر کہیں عزادار دی اکھ وس پووے، وت کوشش کرائے اپݨے واسطے دعا ضرور منگائے۔ ایں واسطے منت کر رہے ہیں، جیڑھی دعا روندیاں اکھیں نال منگی ونڄے قبول ہو۔ یا سیدہ، میری مخدومہ سیݨ پرسہ قبول۔ خون دی قلم دا لکھا ہے ویݨ پڑھداں۔ سیدہ نے میکوں ہݨ یاد ہے تیری قید رہائی۔ اللہ مان، اللہ مان، ہݨ یاد ہے تیری قید رہائی۔ میݙا بخت اقبال لٹا کے تیݙے شہر دے وچ رہیا، رات روندا میں میت حبشی۔ امیر بندہ ہے، امیر بندہ جے ہائے نہیں کیتی جی بابا۔ جی نوکر میرے جی۔ تیݙے شہر دے وچ رہیا، رات روندا میں میت حبشی۔ اچھا میں پڑھ۔ ایویں رو جیویں شام غریباں علی دیاں دھیاں دے ویݨ ہن۔ ہݨ یاد ہے تیری قید رہائی، میݙا بخت اقبال لٹا کے، ہو تیݙے شہر دے وچ رہیا، رات روندا میں میت حبشی۔ اللہ ڄاݨے کیہو جیہاں ویلا ہوسی جݙاں کڑیاں آلے ہتھاں تے بھیݨ دا جنازہ۔ میݙے امام نے بابا آکھی کیڑھی ڳل ہے؟ سیدہ دے میکوں نہیں بھلدا، او میݙی بھیݨ نماݨی، ٹری چولا کفن بݨا کے۔ او کل شام دے وسدے ہسدے ہن جن ولا۔ رووݨ بابا، رووݨ جی بابا۔ حوصلہ، حوصلہ میݙا چن جی بابا، جی نوکر جوانی نصیب ہو ڳئی۔ کل شام دے وسدے ہسدے ہن جن ولا ہم۔ بسم اللہ کرو بابا۔ بسم اللہ کرو بابا۔ کل شام دے وسدے ہسدے ہن جن ولا ہم بھیݨ۔ ہک بند میں ہور پڑھ ݙینا، میرے ویراں زندگی دا پتہ کوئی نہیں، ہو سکدا ہے تہاݙی تے میری آخری مکاݨ ہووے۔ کھڑ بھائی۔ مولا گواہ اے، ایہو ویݨ میں پچھلے ݙیہاڑاں 5 صفر راولپنڈی شاہ چن چراغ ایہو ویݨ پڑھے۔ مجلس نیٹ تے موجود ہے، عزاداراں میکوں اڳاں پڑھݨ ہی نہیں ݙتا۔ ہک کمینہ آہدے، سجاد تہاݙیاں قیداں چھٹ ڳئین۔ وطن تے ول ونڄ، وطن پیارے ہوندن، وطن تے ونڄ کے وس پوسیں۔ بھائی جان جاڳ کے سݨ، زندگی دا کوئی پتہ نہیں۔ وسݨ دا نام ہے، میرے امام دی رت اڳے نالوں ودھی ہے۔ سیدہ دا او نہیں وس سڳدا، جیندی ماں دا برقع لہہ ونڄے وچ بازار۔ او جیڑھی ویݨ وچ نہ نئیں ٹر سڳدی آ ٹوری۔ ظالم تاں نانے دے رووے دھیاں۔ حوصلہ، حوصلہ میرا چن۔ جی بابا، جی بابا، جی بابا۔ جیڑھی ویہڑے وچ ناہی ٹر سڳدی آ ٹوری وچ۔ اچھا، بسم اللہ کراں، جوانی نصیب ہو۔ غلام بابا۔ او نئیں وس سڳدا جیندی ماں دا برقع لہہ ونڄے وچ بازارے۔ او جیڑھی ویہڑے وچ ناہی ٹر سڳدی آ ٹوری۔ جی بابا، جی بابا، کھڑ بھائی۔ تساں مسلسل رو ہی نہیں سڳدے۔ مسلسل رو ڳئی چوتھا ہی بار۔ جیڑھا ہک ݙو سال نہیں، 40 سال پھپھیاں دے برقعے نوں رب رنے۔ ہک ویݨ دا اضافہ کرے نا۔ اے کمینہ دے سجاد، جیڑھے قیدی دیاں قیداں چھٹین او خوش تھیندین۔ تیݙی رت اڳے نالوں کیوں ودھ ڳئی ہے؟ جوانی نصیب ہووی۔ رڄ رنے تہاݙا تے میݙا چوتھا امام۔ سید آہدے نئیں رت رکدی، او میݙیاں اکھیاں چوں، میݙا کیتئی چمن تباہ اے۔ کیا تھی پوندا میݙی بھیݨ دے جیندے چا کرے ہا کیا؟ میݙے کول نت پچھدی ہئی کݙاں ساݙے زیور لہسن۔ حوصلہ کر، حوصلہ کر میرا ویر۔ جی بابا، جی بابا۔ کیا تھی پوندا میݙی بھیݨ دے جیندے چا کرے ہا کیا؟ بڑی منظور مجلس ہے، اللہ تعالیٰ مرحومین دے درجات بلند فرماوے۔ چلو انتظار نہ کراں۔ او ویݨ سݨاواں جیڑھا ویݨ میں ویرو مڑ وچ پڑھا۔ چھٹ ڳئی قیداں، مل ڳئے ترے محمل۔ او جیڑھے جوان ٻیٹھے ہو، خصوصی دعوت پیا ݙینا، میکوں اللہ دے ناں تے ݙسو، کیا قیداں سوکھیاں چھٹیاں ہن؟ جناب سجاد پھپھی دے محمل دے کول آ رو کے فرمیندے، پھپھی اماں، قیداں چھٹ ڳئی ہن۔ وطن تے ول ڄلوں۔ بی بی آہدی ہے، سجاد، کیڑھا وطن؟ کیڑھا وطن؟ پھپھی، وطن مدینہ۔ بی بی آہدی ہے، سجاد، میں مدینے کیا ونڄ کریساں؟ میݙا کوئی اکبر والا ہے؟ بی بی آہدی ہے، میݙا کوئی علماں والا والا ہے؟ میݙے ماݨ تاں مک ڳئے۔ جیندا سر نہیں ݙکھدا، ماتم کرے، جیندا سر نہیں ݙکھدا۔ پھپھی اماں، قیداں چھٹ ڳئیاں نی، توں ݙو رستے نے۔ ہک سدھا مدینہ، ٻیا کربلا۔ ݙسو کیڑھا رستہ اختیار کرݨے؟ حق تاں بݨدا جو میݙی سیݨ جواب ݙیوے ہا۔ نہیں، میݙی سیݨ چپ رہی ہے۔ جنہاں کوں نہیں پتہ تاں ݙسی ونڄاں، جݙاں قیداں چھٹیاں تاں ترے محمل ملے۔ او جوانا، انہاں محملاں چوں جیڑھا پچھلا پچھلا محمل ہا، او اصغر دی ماں دا ہا۔ بی بی the ٻڈھا ہویا ویݨ ہے۔ بی بی آہدی ہے، سجاد، کوئی او رستہ گھن ونڄ جیڑھا میݙی دھی دی قبر۔ چلو آخری تے میں دھی دی زوار۔ نہیں آیا، او نہیں آیا جیں ہائے نہیں کیتی۔ جی بابا۔ اجڑے پور کوں نہ لا کے تہاݙا تے میݙا چوتھا امام ٹر ڄلے۔ اللہ درجات بلند کرے بابے صابر حسین شاہ دے۔ او فرمیندے ہوندے ہن، گھن باقی پور ماتم او شریفاں دا، او شاہ بھیݨ دی قبر۔ سر دا پرسہ، سر دا پرسہ۔ او ہر مستور نے، او قبر معصوم کوں کئی واری۔ جگرا، جگرا۔ ہر بھائی، زندگی دا پتہ کوئی نہیں۔ میݙا ویر ہݨ آکھئی تاں وت ویݨ سݨ، ہو سڳدے متاں کہیں دی آخری مکاݨ ہووے۔ اجڑے پور کوں نال لا کے جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، جݙاں بھیݨ دی قبر تے آئے، فرمیندن معصومہ جاڳ، نت پچھدی ہیں، ساݙے زیور کݙاں لہسیں؟ قبر توں ٻاہر آ، ݙیکھ بھرا دے زیور لہہ ڳئے نی، اساں وطن پئے ویندے ہیں۔ وطن ونڄݨ دا نام ہے، قبر ہل ڳئی ہے۔ آواز آندی ہے، سجاد مبارک ہووی تیݙے لہہ ڳئے۔ بھیݨ اڄاں قبر اچ پاتی پئی ہئی۔ مولا سجاد بھیݨ دی قبر تے جھݨ پئے۔ فرمیندن میݙے تے رنج نہ تھیویں، ایہو ارمان کھا ڳیا ہے، کفن پوا، رسا میں لہا نہیں سڳیا، مجبور ݙاڈھا ہئی، نروار ݙیندی رہی ہے، جھڑکاں جھلیندی رہی ہے، تیکوں میں بچا نہیں۔ راضی رہسو، راضی رہسو۔ وتاں ہر بندہ مکاݨ شامل تھیوے، جتھاں جتھاں ٻیٹھے ہو مکاݨ شامل تھیوو۔ رو کے فرمیندے کفن پوا مجبور ݙاڈھا، نروار ݙیندی رہی ہے، جھڑکاں جھلیندی رہی ہے، تیکوں میں بچا۔ پڑھا ویݨ، پڑھا۔ اڳلے ویݨ دی اجازت ݙیو بابا، پڑھا۔ جݙاں امام فرمایا اساں وطن تے پئے ویندے، حسین دی دھی دی قبر ہل ڳئی۔ آواز آندی ہے، سجاد، قیداں چھٹ ڳئیاں نی، سدھا کربلا لڳا ونڄیں۔ منت لاویں، میݙے سڄݨاں کوں میݙے سلام چا ݙیویں، ہر کہیں کوں سلام ݙیویں۔ چاچے غازی کوں میݙا ہک پیغام چا ݙیویں، اوکوں آکھیں، بھتریجی پئی آہدی ہاوی، ہر کوئی تاں میݙی قبر تے آیا ہے، توں میݙی قبر تے کیوں نہ آیا؟ او اس علاقے آلیو، عباس دا حرم ہے، غازی دا کٹا ہویا سر معصومہ دی قبر تے رکھے۔ المالے دیاں کٹیاں رڳاں چ ویݨ پیا آندا، ہݨ تے ٻچڑا تھی۔ چاچا پیا منگدئی معافی، پاݨی میں پلا نہیں سڳیا۔ بس کرو، بس کرو۔ حوصلہ میرا جان، کٹیاں رڳاں چ ویݨ پیا آندا، ہݨ تاں ٻچڑا تھی۔ چاچا پیا منگدئی معافی، پاݨی میں پلا نہیں سڳیا۔ پاݨی میں پلا۔ پڑھا اڳلا ویݨ۔ پچھلے سال میں ویݨ کوئی نہیں پڑھا۔ اڄ مکاݨ تے جڑ ڳئے ہو، میݙا دل چاہندا ہے ویݨ پڑھی ونڄاں۔ دھی دی قبر دا چھیکڑی سلام کیتس۔ ہݨ میݙی سیݨ دے دل دی حسرت ہئی جو میں اکبر دی جاگیر اچ ونڄاں ہا۔ اس علاقے آلیو، جݙاں اکبر دی جاگیر اچ آئے نا محمل، سب توں پہلے میݙی سیݨ دی المالے دی قبر تے نگاہ پئی۔ اس علاقے آلیو، عباس دی قبر تے ݙٹھے، ایہو جیہاں ویݨ کیتا جو المالے دی قبر ہل ڳئی ہے۔ رو کے فرمیندی ہے، ہووی سلام، بسم اللہ جرنیل بھی، آئیاں شام دی قید نبھا۔ ہتھ پکڑو نا، ہتھ پکڑو جی بابا۔ حوصلہ، حوصلہ میرا چن، حوصلہ میرا چن۔ رو کے فرمیندی ہے، ہووی سلام۔ دی قبر ہل ڳئی ہے۔ رو کے فرمیندی ہے، حسین کوں سݨ کے تئیں آ ݙیکھ میں اٹھ پئی آں، آ ڳیا ہے ہݨ ٹراں۔ سارے مکاݨ شامل تھیوو، متاں کہیں دی آخری مکاݨ ہووے۔ رو کے فرمیندی ہے، حسین میں اٹھ توں لہندی، برداشت کرو تاں اڳلا ویݨ پڑھاں، برداشت کرو تاں اڳلا ویݨ پڑھاں۔ او جیڑھے جوان ٻیٹھے ہو، علماں آلے دی قبر توں اوکھی اٹھی ہے، حسین دی قبر تے آئی ہے۔ آہدی اکبر دا بابا، تھکی ہوئی بھیݨ ول آئی، قبر ہلی ہے۔ آواز آندی ہے، ہکے ڳل دا جواب ݙے، اے ݙسا میݙی سکینہ کن ڳئی ہے؟ قبر تے متھا مار کے آہدی ہے، ݙر ڳئی وچ زندان معصومہ، میں آئی آں شام دے وچ۔ حضرات مومنین، ہݨ تہاݙے سامݨے جناب ذاکر آل محمد مہر سجاد حسین سگھڑ صاحب پڑھسن، انہاں دے بعد جناب ذاکر آل محمد۔